الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. مارو مٽ ملير جا سڀئي مون سردار، حشر ويل حساب ۾ جڏهن محب ٿيندا مهندار، ات لوين وارا لک هزار، پر مارو منجهن هڪڙو. پير منهنجا بادشاهه جيلاني جليل، دادلا درگاهه جا خاوند جا خليل، حسيني هيڻو آهيان اچ ٻاهر ٿيم وسيل، داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل، ذلت ڪيو مذليل، رس بادشاهه بغداد جا. حمد ۽ صلات کان بعد قابل احترام علماء ڪرام و حفاظ ڪرام، معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو، دوستو، ڀائرو، الله تبارڪ و تعالي جي مقدس ڪلام پاڪ منجهان اوهان پيارن مسلمانن ڀائرن جي خدمت ۾ هڪ آيت ڪريمه جو ڪجهه حصو تلاوت ڪرڻ جو مون شرف حاصل ڪيو آ. دعا فرمائيندا، الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات مون ناچيز کي تلاوت ڪيل ڪلمات جو ترجمو ۽ ان سان گڏ رمضان المبارڪ جي فضيلت، برڪتون، رحمتون، روزي جي برڪت. پوء جيئن ته اوهان کي خبر آ اڄوڪو هي پروگرام جيئن ته ماهوار هلندڙ آ اوهان جي هن ڳوٺ هن مسجد جي جماعت جي طرفان هي يارهين شريف جي سلسلي ۾ ماهوار پروگرام ٿيندو آ پر رمضان المبارڪ ۽ ربيع الثاني کي خاص طور تي يارهين واري دلبر دستگير سان هڪ خاص نسبت آ. اها انشاء الله اوهان جي خدمت ۾ عرض ڪندس. سهڻي بادشاهه پير جون ڳالهيون اوهان کي ٻڌائبيون. ڪجهه دوستن جون فرمائشون اهي عرض رکبيون. هاڻي وڏي آواز ذوق شوق سان. مديني جي تاجدار اڙين جي آڌار صلّي اللّٰه عليه وسلّم جي هن. وري پيارا مسلمان ڀائرو! ٽي رمضان المبارڪ تي مديني جي تاجدار جي. ڀلاري نياڻي، پاڪ نياڻي، اما خاتون جنت رضي الله تعالي عنها جو وصال مبارڪ آهي. وري اڳتي هلو ته 10 رمضان المبارڪ تي الله سائين مديني جي سائين کي بغير قتل جي بغير لڙائي جي الله سائين مڪو پاڪ فتح ڪري ڏنو. 10 رمضان المبارڪ تي شاندار الله پاڪ پنهنجي حبيب کي مڪي پاڪ جي فتح نصيب فرمائي. وري ٿورڙو اڳتي هلو ته 17 رمضان المبارڪ تي اسلامي وڏي جنگ لڳي، جنهن جنگ جو نالو جنگ بدر آ، جيڪا پهرين پهرين لڙائي ٿي، پهرين پهرين جنگ لڙي وئي، ان جنگ جو نالو جنگ بدر آ. او منهنجا پيارا جنگون کوڙ ٿيون پر هيء پنهنجي نموني جي عجيب و غريب جنگ هئي، جيڪا 17 رمضان المبارڪ تي روزي جي حالت ۾ مسلمانن ڪافرن سان ڪئي. الله تعاليٰ جي ذات بابرڪات 17 رمضان المبارڪ تي الله پنهنجي حبيب کي مديني جي سائينء جي غلامن کي شاندار فتح نصيب فرمائي. وري اڳتي هلو، 21 رمضان المبارڪ تي مولا علي شير خدا امير المومنين فاتح خيبر حضرت سيدنا علي شير خدا رضي الله تعالي عنه جي شهادت مبارڪ آهي. 21 رمضان کان اڳتي هلو ته منهنجا پيارا دوستو! وري ستاوين رات الله تعالي جي ذات بابرڪات هن مهيني ۾ قدر واري رات ليلة القدر اسان غلامن کي مديني جي سائين جي صدقي عطا فرمائي آ. او منهنجا پيارا دوستو بزرگو! 80 82 سال جو اوجاڳو عبادتون هڪڙي پاسي، ان رات جو اوجاڳو عبادت هڪ پاسي. هڪڙي ماڻهو جي 82 سال عمر هجي، 82 سال جاڳي، 82 سال پيو نفل پڙهي، نيڪ عمل ڪري، ان سڄي عبادت جو ثواب هڪڙي پاسي ۽ ستاوين جي رات ليلة القدر واري رات ۾ اوجاڳو ڪرڻ، ان ۾ عبادت ڪرڻ، قرآن پاڪ جو پڙهڻ، نفل پڙهڻ، اهو اوجاڳو انهي رات جي عبادت جو ثواب هڪڙي پاسي. وري منهنجا پيارا ستاوين رمضان جي ڏينهن ستاوين تاريخ آئون ان وقت جي ڳالهه ٿو ڪريان جڏهن تاريخ رمضان جي ستاوين هئي. 14 آگسٽ تاريخ هئي ته اسان کي الله سائين پاڪستان عطا فرمايو. صبح ستاوي جي ڏينهن پيارا مسلمان رمضان شريف جو مهينو هيو. ان کان علاوه ٻيون کوڙ ساريون هن مهيني جون برڪتون ڀلايون آهن. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، منهنجي محبوب جا غلامؤ! اسان اوهان کي رمضان شريف مهينو عطا فرمايو آ. رمضان شريف جا اوهان کي اسان روزا عطا فرمايا آهن. هي اهو مهينو آ جو مديني جي تاجدار صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، نزهة المجالس ۾ علامه عبدالرحمان شافعي صفوري رحمة الله عليه روايتون نقل فرمايون آهن، پاڻ فرمائن ٿا، مديني جي سائين فرمايو ته مان معراج واري رات، معراج واري رات سدرة المنتهيٰ واري مقام ۾ جڏهن پهتس. سدره جو مون دورو ڪيو. مون کي هڪڙو ملائڪ مليو، جنهن ملائڪ جا مٿا هزارها. ابا ٻن مٿن وارو ٻار قدرتن ڪٿي پيدا ٿو ٿئي ته مڊيا وارا ان کي کڻيو ڏين ته بابا ٻن مٿن وارو ٻار يا ٻه هٿن ان ٻار جا يا ان جون ٽي ان جا پير وغيره اهڙي صورت وارو ٻار پيدا ٿئي ته منهنجا پيارا ٽي وي اخبار جيڏانهن تيڏانهن اها ڳالهه هلندي آ پر آئون چوان ٿو عجب وارو اهو خدا جو ملائڪ هو جو مديني جا سائين ٿا فرمائن ان جا هزار مٿا ها ۽ هڪڙي مٿي ۾ هزار چهرا ها منهن ها هر منهن ۾ منهنجا پيارا هزار وات ها انهن واتن ۾ زبانون هيون. اهو الله جو ذڪر ڪري رهيو هو، هر زبان سان الله جو ذڪر ڪري رهيو هو، مختلف خدا جا نالا پڪاري رهيو هو. جڏهن اسان اتي پهتاسين ان ملائڪ وٽ مون سلام ڪيو پر هو الله جي محبت ۾ اهڙو مستانو لڳو پيو هو جو هن منهنجي سلام کي شايد ڪونه ٻڌو ته جبرئيل عليه السلام ويجهي وڃي ان ملائڪ کي فرمايو، او ملائڪ سڳورا! جنهن هستي توکي سلام ڪيو آ، سو لولاڪ لما جو شهنشاهه آهي، ٻنهي جهانن جو سردار آ، الله جو حبيب آ، نبين جو امام آ، وہ نبيون ۾ نبي ايسي ڪه ختم الانبياء ٺهري. وہ نبيون ۾ نبي ايسي ڪه ختم الانبياء ٺهري. اور حسينون ۾ حسين ايسي ڪه محبوب خدا ٺهري. جبرئيل اڳتي ويو، فرمايائون، او ملائڪ! الله جي حبيب اوهان کي سلام ڪيو آ، اٿي محبوبن جو استقبال ڪر، اهو خدا جو حبيب آ، جنهن جي لاء اڄ سارو جهان استقبال ۾ آ. ستن ملائڪن جا آسمان، ستن آسمانن جا ملائڪ اڄ استقبال ۾ آهن. اڄ خدا پاڪ جي عبادت، تسبيح، حمد ثنا، ملائڪ ڇڏي مديني جي تاجدار جي استقبال جي لاء بيٺا آهن. اڄ هر زبان تي آ ته مصطفيٰ شان اوهان جو شاهي آ، مصطفيٰ شان اوهان جو شاهي آ، اڄ تائين اهڙي رب تو جهڙي، اڄ تائين اهڙي رب تو جهڙي تصوير نه ڪنهن جي ٺاهي آ، مصطفيٰ شان اوهان جو شاهي آ. مصطفيٰ. هي داور جا ديدار اوهان مان آيا نظر انوار اوهان مان. داور جا ديدار اوهان مان آيا نظر انوار اوهان مان. جنهن توکي ڏٺو تنهن رب کي ڏٺو، جنهن توکي ڏٺو تنهن رب کي ڏٺو، قرآن ڏني گواهي آ مصطفيٰ. مصطفيٰ. پيارا مسلمان ڀائرو! جبرائيل عليه السلام فرمايو، ملائڪ سڳورا! مديني جو تاجدار آيو آ، اٿي سلام جو جواب ڏي، استقبال ڪر. الله جي حبيب فرمايو، ملائڪ سڳورو! جنهن جا هزار مٿا ها، هر مٿي ۾ هزار منهن ها، چهرا ها، هر منهن ۾ هزار زبانون، جنهن سان هو الله جي حمد تسبيح بيان ڪري رهيو هو، اٿي بيٺو، سلام جو جواب ڏئي، ويجهو ٿي مون کي پنهنجي پيشانيء تي چمي ڏنو. پيشانيء تي چمي ڏئي. سمجهو ڀاڪر پائي عرض ڪئين سهڻا اوهان کي لک لک مبارڪون هجن جو اوهان کي رب رمضان شريف جو مهينو ڏنو آ جنهن رمضان جي صدقي اوهان جي امت کي خدا بخشي ڇڏيو آهي. الله. مديني جا مير صلّي اللّٰه عليه وسلّم اوهان کي لک لک مبارڪون هجن جو الله تعالي جي ذات بابرڪات اوهان جي صدقي اوهان جي امّت کي اهڙو مهينو عطا فرمايو آ. جيڪڏهن اوهان جي امت ٿوري محنت ڪئي ته قيامت واري ڏهاڙي جڏهن محشر جو ميدان لڳندو، او منهنجا پيارا دوستو بزرگو! جتي الله جا مٺڙا محبوب صلّي اللّٰه عليه وسلّم جلوه افروز ٿيندا، ڪل انبياء ڪرام هوندا، اولياء، صديقين، شهداء، صالحين سڀ هوندا، ان محشر جي ميدان ۾. جتي سج سوا نيزي برابر لهي ايندو، زمين ٽامي وانگر تپي ويندي، ماڻهو پگهر کان پگهرن پگهر پيا ڳاڙيندا، نفسا نفسي جو الم لڳندو، 50,000 سال جو منهنجا پيارا دوستو ڏينهن هوندو. او منهنجا عزيز دوستو بزرگو شاهه صاحب رحمة الله عليه فرمايو، سڱ پسي. سڱ پسي سرهي نه ٿي، متان پرين پنهنجو نه ڪن. هن در مٿي دادليون روئنديون رت وڃن. هتان ٻاروچن ڪيئي لوڌي ڪڍيون. سڀني کي مديني جي سائينء جي. شفاعت جو آسرو اميد الله وارن جي سفارش منهنجا پيارا ڪنهن کي حج جو انتظار ڪنهن کي مسجد جو انتظار نماز جو انتظار ڪنهن کي منهنجا پيارا ڪهڙي حيلي وسيلي جو انتظار هوندو هر ماڻهو منهنجا پيارا ان ڏهاڙي پريشان هوندو سوا نيزي تي سج لٿل هوندو. ستاري ٽوٽ جائين گي زمين پر زلزلا هوگا ستاري ٽوٽ جائين گي زمين پر زلزلا هوگا محمد تخت پر هونگي عدالت پر خدا هوگا. ها حضرت سائين سخي سيدي قبله سائين پير سيد زين العابدين شاهه جيلاني نورائي شريف وارا رحمة الله عليه پاڻ فرمائن ٿا، او جت هلندو هل حشر جو. مشڪل سندي ميدان ۾. جت هلندو هل حشر جو مشڪل سندي ميدان ۾. ات ڪر لهج منهنجي قريبا اچجان حشر جي آس پاس. ات ڪر لهج منهنجي قريبا اچجان حشر جي آس پاس. اڄ درد مان دانهون ڪيم دوست در جي آس پاس. جي جيئري جانب نه ملي اچجانء قبر جي آس پاس. ضعيف هن زينل سندي ڪج ضمانت مشڪل سندي ميدان ۾. ضعيف هن زينل سندي ڪج ضمانت مشڪل سندي ميدان ۾. پل اوڪاري پار ڪجان اچجان حوض ڪوثر جي آس پاس. اچجان حوض ڪوثر جي آس پاس. اڄ درد مان دانهون ڪيم دوست در جي آس پاس. جي جيئري جانب نه ملي اچجان قبر جي آس پاس. ان ڏهاڙي 50,000 سال واري ڏينهن هر ڪنهن کي انتظار هوندو مدد جو. خاص مدد مديني واري سائين جي ٿيندي، جڏهن الله جا محبوب سجدو فرمائيندا، سجدي کان بعد رب اجازت ڏيندو ته هاڻي سفارشون قبول آهن، پوء مسجدون سفارش ڪنديون، منهنجا پيارا بيت الله سفارش ڪندو، حج، نماز، روزو وغيره نيڪ عمل، قرآن پاڪ سفارشون ڪندا. پر اچانڪ اچانڪ هڪڙي اهڙي شيء ظاهر ٿيندي جو سبحان الله جيئن جو اسان توهان جي نظر پوندي ته سڀئي ماڻهو اوڏي نهاريندا، ملائڪن کان پڇندا ته هي ڪهڙي شيء آ؟ ملائڪ فرمائيندا هي رمضان المبارڪ جو مهينو اچي رهيو آهي. الله جي بارگاهه ۾ رمضان شريف اچي رهيو آ. او منهنجا پيارا دوستو! الله جي بارگاهه ۾ رمضان مبارڪ جي آمد ٿيندي، سڀئي ماڻهو چڪٽڪائي نظرون رمضان شريف ۾ نهاريندا. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو، اي رمضان شريف! تنهنجي حاجت ڇاهي؟ سل، ڪهڙي توکي تنهنجي حاجت آ، سوال ڪر، مان توکي عطا فرمايان. ته رمضان شريف الله جي بارگاھ ۾ عرض ڪندو، منهنجا مولا! مون کي اڄ اجازت ڏي، مون کي اڄ اختيار ڏي، جن مون کي سڃاتو، منهنجو قدر ڪيائون، روزا رکيائون، تراويح پڙهيائون، منهنجا مولا جن منهنجو ادب احترام ڪيو، اڄ اجازت ڏي ته انهن جا هٿ وٺندو جنت ڀيڙو ڪندو اچان. الله سائين رمضان شريف جي سفارش قبول فرمائيندو، پوء رمضان شريف کي رب اجازت عطا فرمائيندو، اي رمضان شريف توکي اجازت آ، جن توکي سڃاتو، جن تنهنجو قدر ڪيو، احترام ادب ڪيائون، تو ۾ روزا رکيائون، نيڪ عمل ڪيائون، اڄ توکي اجازت آ، ڀريون ڀاڪر ڀري جنت ڀيڙا ڪندو. تڏهن چوندائون، اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا، اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا. پنهنجي علائقن ۾ زميندار هوندا آهن، زميندار. پوء پنجن ايڪڙن وارو به زميندار آ، ڏهن ايڪڙن وارو به زميندار آ، ڪي ٽي جو مالڪ به زميندار آ، پر اسان وٽ اهڙا ماڻهو آهن اڄ به چند جيڪي جاگيرن جا مالڪ آهن. نواب غيبي خان کي 9,09,999 جريب ٻني آ. جاگير. يعني عاشق پيو فرمائي ته رمضان شريف ۾ رحمت بادل وانگر ڪانه وسندي آ، جاگيرن وانگر وسندي آ. اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا، مبارڪ هن مهيني ۾، مبارڪ هن مهيني ۾، وسن بادل ٿا برڪت جا، اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا، اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا. ادا کلي ويا در بهشتل جا، ٿيا در بند دوزخ جا. کلي ويا در بهشتن جا، ٿيا در بند دوزخ جا. ڏسو کڻو پل پل ملائڪ پيا، کڻيو پل پل ملائڪ پيا، اچن انبار رحمت جا. اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا. اٿو جاڳو مسلمانو، وٺو جاگير جنت جا. جاگيرن جي حساب سان الله پاڪ هن مهيني ۾ رحمت ورهائي رهيو آ. رحمتن جي جاگيرن جو خدا پاڪ ان کي مالڪ بنائيندو آ جيڪو رمضان کي سڃاڻندو آ، جيڪو رمضان شريف جي عزت ڪندو آ، رمضان شريف جو قدر ڪندو آ، رمضان شريف ۾ جاڳندو آ، الله جي عبادت ڪندو آ. او منهنجا پيارا اهو رحمت جي جاگيرن جو مالڪ ٿي ويندو آ. جنت ۾ خدا ان کي جاگير عطا فرمائيندو. دعا ڪيو شال اسان رمضان کان راضي ٿي وڃون، رمضان شريف اسان کان راضي ٿي وڃي. چئو آمين. صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله. پيارا مسلمان ڀائرو! هي رمضان شريف جو مهينو آ. مون کي اڃا ٻيا موضوع به بيان ڪرڻا آهن. مون مختصر به صرف توهان کي هڪ ٻه روايت ٻڌائي آ. هاڻي وري رمضان شريف جي جيڪا خاص عبادت آ، اها عبادت آهي رمضان شريف جو روزو. اسان ڪراچي وارن تي ڪجهه مهرباني ٿي آ. روزو 16 ڪلاڪ جي ويجهو آ. لڳ ڀڳ 16 ڪلاڪ ٿيو ٿا وڃن پر موسم اسان وٽ ڪجهه بهتر. باقي حيدرآباد گذر ته پوء خبر پئي اڳتي ڪو مومن روزو رکندو. ها سائين گرميون چوٽ جون آهن، اتي به ڪو مومن خدا جو ٻانهو اهو روزو رکندو، روزي کي سنڀاليندو، هر ماڻهو جي جاء ناهي. باقي اسان واري هن علاقي سان ڀلي ڪجهه روزو ڊگهو آهي پر پوء به الله پاڪ مهرباني فرمائي آ موسم بهتر آ. موسم بهتر آ. منهنجا پيارا، ڏکيو سکيو جنهن به روزو رکي ڏينهن گذاريو الله جي رضا واسطي. جنهن شخص رمضان جو روزو رکيو. منهنجا پيارا دوستو! الله سائين ٿو فرمائي ته رمضان شريف جي روزي جي جزا جنت بهشت ڪونهي، حورون ڪونهي، ثواب ڪونهي، روزو خاص منهنجي لا آهي، ان روزيدار جي لا جزا مان رب پاڻ آهيان. نماز جو ثواب آ، حج زڪوات جو هڪڙو ثواب مقرر آ، پر روزي جو ثواب مقرر ڪونهي. الله سائين ٿو فرمائي ته روزو منهنجو آ، منهنجي لاء ۽ مان روزيدار جي لاء. ان جي جزا مان رب آهيان. علماء ڪرام انهي روايت جي تشريح هيئن بيان ڪن ٿا. الله سائين روزيدار جو آ، روزي جي جزا پاڻ رب آ. علماء ڪرام فرمائن ٿا، انهي جي تشريح هيئن سمجهو، تفسير هيئن سمجهو. ته جيڪو روزيدار آ سو الله جو ٿي ٿو وڃي، رب ان روزيدار جو ٿي ٿو وڃي. فرق نٿو ٿئي. روزيدار رب جو، رب روزيدار جو. هڪڙي وجه، هڪڙي تشريح ۽ ٻي. علماء ڪرام فرمائن ٿا حديث به آ ته جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو جيئن مون اوهان کي نظارا ٻڌايا حشر جي ميدان جا اهو سسٽم لڳو پيو هوندو حساب ڪتاب پيو هلندو ڪي نماز جي صدقي پيا جنت ۾ ويندا ڪي سخاوت جي صدقي پيا ويندا ڪي رحمدلي جي صدقي پيا ويندا، ڪي سٺن اخلاقن جي صدقي پي ويندا، ڪي حج عمري جي صدقو، ڪو ڪهڙي عمل جي صدقي، ڪو ڪهڙي عمل جي صدقي جنت ماڻيندو، بخشش ماڻيندو. پر منهنجا پيارا بهشت جا اٺ دروازا آهن، اٺ، انهن منجهان ست دروازا کلندا. پر هڪڙو دروازو جنهن جو نالو آ باب ريان، اهو باب ريان بند هوندو جيڪو مخصوص روزيدارن جي لا تيار ٿيو آهي. ان باب ريان کان صرف روزيدار گذرندا، داخل ٿيندا، ٻيو ڪير به ماڻهو اتان داخل گذري ڪونه سگهندو، داخل ٿي ڪونه سگهندو، اهو دروازو بند هوندو. روزيدار الله کي عرض ڪندا، باري تعاليٰ اسان تنهنجي لاء بک اڃ برداشت ڪئي، 16 16 ڪلاڪ ڪونه کائيندا هئاسين، 16 16 ڪلاڪ اسان تنهنجي لاء روزو رکيو، باري تعاليٰ اڄ اسان ته ائين ٿي سمجهو حق اسان جو آ، اڳ ۾ بهشت ۾ اسين وينداسين، پر اسان وارو دروازو بند لڳو پيو آ، باب ريان بند لڳو پيو آ. الله پاڪ فرمائيندو، روزيدارو تڪڙ نه ڪيو، اوهان فلاني ميدان ۾ روزيدار گڏ ٿي بيهو، مان هنن جو حساب ڪري وٺان. مان اوهان کي ٻڌايو هو دنيا ۾ ته روزي جي جزا مان رب آهيان، ثواب مون اوهان کي ڪونه ٻڌايو، هاڻي ترسو صبر ڪيو. هنن سان روانو ڪري، پوء مان اڄ سڀئي پردا هٽائيندس، اڄ مان سڀئي گهونگهٽ حجاب هٽائيندس، اوهان روزيدارن کي ڍؤ ڪرائي ديدار ڪرائيندس. الله سائين پنهنجو ديدار ڪرائيندو روزيدارن کي. هي وڏو اعزاز آ. وڏو اعزاز آ. منهنجا پيارا دوستو اهو ديدار جنهن جي لاء حضرت موسيٰ عليه السلام چاليهن ڏينهن جو روزو رکيو. 40 راتيون اوجاڳو ڪري طور سينا جبل تي وڃي پهتا. الله کي عرض ڪيم منهنجا مولا مون کي ديدار ڪراء. رب ڪريم جي ذات بابرڪات فرمايو لن تراني اي موسيٰ ڪليم الله تون مون کي هرگز ڏسي ڪونه ٿو سگهين نه تيري آنک ديکي نه چشم انبياء ديکي. نه تيري آنک ديکي نه چشم انبياء ديکي مجھي ديکي تو اي موسيٰ نگاه مصطفيٰ ديکي. الله سائين فرمائيندو موسيٰ ڪليم الله توهان مون کي نٿا ڏسي سگهو. لن تراني، مون کي نٿا ڏسي سگهو. ها! قيامت جو ڏهاڙو ٿيندو، روزيدار ايندا منهنجي محبوب جا غلام، انهن جي لاء پردا هٽي ويندا، گهونگهٽ حجاب هٽي ويندا، مان انهن روزيدارن کي کلي عام پنهنجو ديدار ڪرائيندس. هاڻي ٿورڙو اندازو ٿا لڳايون، اندازو. رب جي ديدار حضرت يوسف عليه السلام کي الله سائين 39 حصا حسن جا عطا فرمايا. گهڻا؟ ۽ رب ڪريم پيدا گهڻا حصا ڪيا حسن جا؟ 40. باقي گهڻا بچا؟ هڪ. هڪڙو سڄي دنيا ۾ ورهايل آهي. هي گلن کي صورت آ. منهنجا پيارا دوستو! انساني ذات انسانيت کي صورت آ، وڻن کي آ، جانورن کي، جيڪو جتي، اهو سڀ هڪڙو حصو ورهايل آ. هڪڙو حصو ورهايل. 39 حصا حضرت يوسف کي الله سائين عطا فرمايا. هاڻي توهان اندازو لڳايو ته يوسف عليه السلام ڪيڏو سهڻو هوندو. جڏهن مصر جو بادشاهه ٿيو، مصر جو حضرت يوسف عليه السلام، ته ڏڪار جو سال اچي ويو، ڏڪار، ملڪ ۾ مينهن بند ٿي ويا، ماڻهو مرڻ تي اچي ويا، پوکون ختم ٿي ويون، آباديون سڙي ويون، کوهه سڪي ويا، درياء واهه سڪڻ لڳا. پوء ماڻهو آيا حضرت يوسف وٽ، سائين ڏاڍي بک لڳي آ، اناج کٽي ويو آ، تون ملڪ جو بادشاهه والي آهين، اسان جي توکي پارت آ، اسان کي ان ڏي. حضرت يوسف عليه السلام فرمايو، توهان ويهو، آئون توهان کي ان ڏيان ٿو. پاڻ ڇا ڪيون، تازو وضو ڪيون، وضو ڪري الله جي بارگاهه ۾ نفل پڙهيون، ٻه رڪعتون نفل پڙهي، منهنجا مولا تو مون کي مصر جو بادشاهه ته بڻايو آ، پر هاڻي خلق اچي ويٺي آ. ڪو چئي ٿو ان ڏي، ڪو اٽو، ڪو پاڻي، اهو سوال لڳو پيو آ، ڇا ڪيان؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، يوسف سهڻا! توکي اسان 39 حصا حسن جا ڏنا آهن، تون پنهنجي چهري تي ڪپڙو پائي گهمندو آهين. جيڪو توکان اٽو ان گهري، سڄو چهرو کڻي نه ڏيکار، صرف گهونگهٽ هيئن هٽاء. معنيٰ هيئن ڪندو وڃ، هيئن ڪندو وڃ، جيڪو تنهنجي هڪڙي جهلڪ ڏسندو نه، ان کي ٽي مهينا بک اڃ ڪانه لڳندي. نه اٽو ياد رهندو، نه ان ياد رهندو. جيڪو توکي ڏسندو، تنهنجي عشق محبت ۾ مست ٿي ويندو. هاڻي حضرت يوسف ڪيڏو به سهڻو آ پر پيدا خدا جو ڪيل آ. هاڻي جڏهن خدا جي مخلوق يوسف جي حسن جو اهو ڪمال آ ته بنائڻ واري رب جي حسن جو ڪمال ڇا هوندو. ۽ حضرت يوسف حسين آ. حضرت يوسف عليه السلام به حسن آ. هي به هڪ نقطو ٻڌو. ۽ مديني واري سائين وٽ حسن نه نور آ. الله پاڪ جو نور آ. ان جي ڪري مديني جي سائين جو حسن حضرت يوسف کان مٿي. او محبوب دنيا جا هڪ پاسي منهنجو عربي ڍولڻ هڪ پاسي. هنن سڀن جو ٻولڻ هڪ پاسي، منهنجي عربيء جو ٻولڻ هڪ پاسي. يعقوب جي پياري يوسف جي خريدار زليخا هئي هڪڙي. يعقوب جي پياري يوسف جي خريدار زليخا هئي هڪڙي. يوسف جو گهنڊ کولڻ هڪ پاسي، منهنجي مدنيء جو مرڪڻ هڪ پاسي. اوهان پهرين ٻڌو نه روايت ۾ ته الله سائين فرمايو ته سڄو کڻي پردو نه هٽاء، ٿورڙو گهونگهٽ، ٿورو پلاء هيئن ڪر بس. عاشق مهيسر رحمة الله عليه پيو فرمائي ته يوسف جو گهنڊ کولڻ هڪ پاسي، منهنجي مدنيء جو مرڪڻ هڪ پاسي. سائين صرف مرڪ. اما عائشه صديقه ٿي فرمائي، رات جو ڏيئي جي سوجهري ۾ ڪپڙا پئي سبيان ته اوچتو ڏيئو به وسامي ويو، سوئي به ڪري پئي. هاڻي ڪو اونداهي رات، سوئي نظر نه پئي اچي. اچانڪ مديني جا سائين عشاء جي نماز پڙهي اسان جي دولت خاني ۾ جلوه افروز ٿيا. هيئن جو مديني جا سائين گهر مبارڪ ۾ داخل ٿيا، ائين لڳو ڄڻ سج اڀري آيو آهي. گهر روشن ٿي ويو. مون پنهنجي سوئي باقاعده ان سوجهري ۾ لڌي ڏٺي. تڏهن اما فرمائيندي هئي، او آسمان! خدا توکي به سج ڏنو آ، مان ابوبڪر جي نياڻي کي به رب سج ڏنو آهي. تنهنجو سج اڀرندو آ بعد فجر صبح جو اڀرندو آ منهنجي محبوب جي اڀرڻ جو موسم آهي ڪانه ڪا منهنجي حبيب جي نڪرڻ جو ٽئيم ڪانه ڪو ڪونهي ڪو جڏهن جي چاهي نڪري پوندا آهن. اي آسمان تنهنجو سج پهرين اميرن جون بلڊنگون روشن ڪندو آ، پوء غريبن جي گهرن ۾ روشني وجهندو آ، پر منهنجو سج پهرين روشني غريبن مسڪينن تي وجهندو آهي. الله جا محبوب صلّي اللّٰه عليه وسلّم حضرت بلال کان ڪافرن پڇيو، جڏهن منهنجا پيارا حضرت بلال سائينء کي مديني پنهنجو مڪي پاڪ جي گهٽين ۾ ڳلين ۾ ڪافرن جا ٻار، او منهنجا پيارا پيرن ۾ رسيون هٿن ۾ زنجيرون پوء گريندا ها حضرت بلال سائينء کي پٺن مبارڪن ۾ منهنجا پيارا زخم ٿي ويندا ها کل لهي ويندي هئي پوء گريندا ها پر جڏهن اهي پاڻ ٿڪندا ها. ته حضرت بلال جي زبان تي هوندو هو، الله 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 پينگهڙي ۾ ٻار ٻولي. الله الله چينگڙي ۾ نار ٻولي الله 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 پينگڙي ۾. ٻار ٻولي الله. پيارا مسلمان ڀائرو الله ۽ محمد محمد صلي الله عليه وسلم. ڪافر پڇندا ها بلال! اوهان کي مديني جي سائين ڪهڙو نشو پياريو آ، هيڏيون مارون، هيڏيون سختيون، بکون، اڃون، پوء به جڏهن هوش ۾ اچو ٿا، الله جو نالو زبان تي آ، مديني جي سائين جي جو نالو مبارڪ اوهان جي زبان تي آ، اوهان ڇا ڏٺو آ اتي؟ حضرت بلال پيو فرمائي، ادا پڇڻ وارو ڪهڙي ڳالهه توهان کي ٻڌايان، اب ميري نگاهون ۾. اب ميري نگاهون مين جچتا نهين ڪوئي اب ميري نگاهون مين. اب ميري نگاهون مين جچتا نهين ڪوئي جيسي ميري سرڪار هين جيسي ميري سرڪار هين ويسا نهين ڪوئي اب ميري نگاهون مين اب ميري نگاهون مين جچتا نهين ڪوئي. جيسي ميري سرڪار هين، جيسي ميري سرڪار هين، ويسا نهين ڪوئي اب ميري نگاهون مين. پيارا مسلمان ڀائرو! الله جي محبوب ڪريم کي رب پنهنجو نور عطا فرمايو هو. نور الله نور، ان جي ڪري رب کان بعد اگر ڪو حسين آ ته آمنه جو لال مديني جو سائين آ. پيارا مسلمان ڀائرو! جڏهن منهنجي محبوب صلّي اللّٰه عليه وسلّم جي ديدار جو اهو ڪمال آ ته ربّ ڪريم جي ديدار جو ڪمال ڇا هوندو؟ جڏهن روزيدارن جي لاء پردا هٽندا، روزيدارن جي لاء حجاب هٽندا، گهونگهٽ پردا هٽندا، ديوارون هٽنديون، الله پاڪ روزيدارن کي پنهنجو جڏهن ديدار ڪرائيندو ته منهنجا پيارا دوستو روزيدار باب ريان کي ڀلائي ڇڏيندا، جنت وسري ويندي، حورون غلمان وسري ويندا، مولا اهي پردا هاڻي اڳيون نه ڏجان، مولا گهونگهٽ نه آڻجان، جيڪو تنهنجي ديدار ۾ مزو آ، سو جنت ۾ ناهي، حورن ۾ ناهي، غلمانن ۾ ناهي، مولا اسان دنيا ۾ ڪنهن به شيء ۾ اهو لطف مزو نه ڏٺو، جيڪو رب تنهنجي ديدار ۾ آ. سبحان الله مولا اسان اسان ته حيران آهيون ايتري بک اسان برداشت ڪانه ڪئي 16 ڪلاڪ جو روزو ضرور هو پر مولا هي روزي جي برڪت هي روزي جو بدلو جو اڄ اسان کي غلامن کي تو پنهنجو ديدار ڪرايو آ سڀئي گهونگهٽ تو هٽايا آهن سڀئي حجاب تو هٽايا آهن الله الله منهنجا پيارا دوستو ان ڏهاڙي روزيدار جي خوشيء جي انتها ٿي ويندي، روزيدار باغ بهار ٿي ويندو، ڏاڍو خوش ٿي ويندو، راضي ٿي ويندو، الله سائين ٿو فرمائي روزيدار فڪر نه ڪر، غم نه ڪر، تو هڪڙو مهينو بک اڃ ۾ گذاريو آ پر مان رب توکي اهو ديدار ڪرائيندس جو تون اهي فڪر اهي غم توکي ڏک وسري ويندا. اهي بکون اڃون توکي وسري وينديون، مان رب توکي ديدار ڪرائيندس. ۽ هڪ روايت ۾ آ. ته حضرت يوسف حضرت موسيٰ عليه السلام جڏهن طور سينا جبل تي پهتا، پوء رب جو ديدار ته ڪونه ٿيو، پر الله سان هم ڪلام ٿيو. هم ڪلام ٿيو. الله کي عرض ڪيائين، منهنجا سائين! مان ڀانيان ٿو ته آئون الائي توکي ويجهو آهيان. جو ڪچهري ڪيون پيا، هم ڪلامي جو شرف حاصل ٿيو آ. رب ڪريم فرمايو، اي موسيٰ ڪليم الله! آئون هونء ته هر جاء موجود آهيان، پر بظاهر توکان پري آهيان. الائي پري آهيان. وڏا فاصلا آهن، وڏا حجاب آهن. پر موسيٰ ڪليم الله هڪڙي ڳالهه ياد رکجان، توکان بعد عيسيٰ عليه السلام جو وارو آ، عيسيٰ عليه السلام کان پوء منهنجي مٺي محبوب مدني سردار جو وارو آ. ان محبوب کي مون امت ڏني آ، محبوب جي امت کي مون رمضان شريف ڏنو آ. رمضان شريف جا روزا ڏنا، جنهن وقت منهنجي محبوب جا غلام منهنجا ٻانها روزو منهنجي رضا خاطر رکندا، مون کي راضي ڪرڻ جي لاء بک اڃ ۾ ڏينهن گذاريندا، شام جو انهن جا چهرا هيڊا لڳا پيا هوندا، چپ انهن جا خشڪ ٿيا پيا هوندا، زبانون انهن جون سڪي وينديون، پوء شام جو ٽيم دسترخوان وڇائيندا، انهن دسترخوانن تي طرح طرح جا طعام رکندا، دسترخوانن تي اچي ويهندا، اي موسيٰ ڪليم الله، وما من دابة في الارض الا علي الله رزقها ويعلم مستقرها ومستودعها ڪل في ڪتاب مبين، کارائڻ پيئڻ وارو مان رب آهيان، مگر مان رب ڪونه کائيندو پيئندو آهيان، مان کائڻ پيئڻ کان پاڪ آهيان، ليڪن موسيٰ ڪليم الله، جيڪڏهن ويجهڙائي جو ٿو پڇين ته پوء جڏهن روزيدار روزو ڇوڙيندا، روزو کوليندا، جيستائين اهي روزو پيا کوليندا، مان رب انهن سان گڏ دسترخوان تي ويهندس. انهن جي طرف مرڪي پيو نهاريندس. پوء ڇو نه چئون ته قرب ڪيڏا ٿي ويا، هي خواب هو نه خيال هو. اڄ ڪيئن سڏي ڀر ۾ ويهاريون، توڻي فقيري حال هو. قرب ڪيڏا ٿي ويا، هي خواب هو نه خيال هو، ڪيئن سڏي ڀر ۾ ويهاريون، توڻي فقيري حال هو. رمضان شريف جو قدر ڪيو، رمضان شريف ۾ ڪجهه نه ڪجهه منهنجا پيارا حاصل ڪيو، رمضان جي عزت ڪيو، اهڙي جو رمضان توهان کان راضي ٿي وڃي، توهان رمضان شريف کان راضي ٿي وڃو، هي اهو رمضان شريف جو مهينو آ جنهن جي پهرين رات اسان توهان جي ڪامل پير، پيرن جي پير، بادشاهه پير جي آمد ٿي. رمضان جي پهرين رات حضرت قبله سائين سيد موسيٰ ابو صالح جنگي دوست رحمة الله عليه فرمائن ٿا، روايت ڪئين بيان ڪئي آ، عارف بالله سائين مولانا جلال الدين رومي رحمة الله عليه. مثنوي شريف ۾ روايت نقل ڪئي اٿئون ته رمضان جي پهرين رات هي دستگير سهڻي جو بابو سائين آرامي هجي. رات جو خواب ۾ مديني جا سائين آيا. مين تڙڦان دور مديني تون اٿي بچڻ دا يارو حال نهين ميري مشڪل نون حل ڪر دينا تيري واسطي ڪوئي محال نهين. میری شکل وی نہیں میرے عمل وی نہیں کس گل تے سونا ناز کراں میری شکل وی نہیں میرے عمل وی نہیں کس گل تے سونا ناز کراں میرا جذبہ نہیں اویس جہا میرا جذبہ نہیں اویس جہا میرا عشق وی وانگ بلال نہیں۔ مديني جا سائين خواب ۾ جلوه افروز ٿيا، فرمايائون، پٽ سيد موسيٰ، جي منهنجا نانا سائين، فرمايائون، اٿي بيهه ته ڀاڪر پائي مبارڪ ڏيان. اٿي بيهه ڀاڪر پايون مبارڪ ڏيان. سائين فرمائن ٿا، سهڻي ناني سائين ڀاڪر پاتو، پوء پاڻ ڪهڙي مبارڪ ڏنو؟ مولانا جلال الدين رومي رحمة الله عليه فرمايو، غوث اعظم درميان اولياء. غوث اعظم درميان اولياء چون محمد مصطفيٰ درميان انبياء. اي ابو صالح، اي سيد موسيٰ جنگي دوست، توکي لک لک مبارڪون هجن جو خدا پاڪ اڄ رات توکي اهو پٽ، اهو فرزند عطا ڪري رهيو آ، جنهن جو شان دنيا جي ولين ۾ اهڙو هوندو جهڙو شان منهنجو تمام نبين ۾ آ. جيئن مان مديني جو سائين، نبين جو امام، سردار آهيان، ايئن تنهنجي ٻچڙي دستگير جو شان ولين ۾ هوندو يعني ولين جو سردار، ولين جو امام هوندو. سائين جو پنهنجو اعلان آ، پنهنجو اعلان آ ته مريد غم نه ڪر، مريد نه گهٻرائج، جيئن زمين تي آسمان جو سايو آ، ايئن تو مريد تي مان دستگير جو سايو آ. منهنجا مريد تون غم نه ڪر، بي ايمان ٿي نه مرندين، ايماندار ٿي مرندين. ۽ مريد توکي مبارڪ هجي. تيستائين اسان جنت ۾ قدم نه رکنداسين، جيستائين آخري مريد بخشرائي روانو نه ڪندو. ونڊ مليو مئي خانه وڏي تان، خالي وڃون ڪيئن تنهنجي تڏي تان. واڳ جا ورتئي هي سڀ پرتئي، واڳ جا ورتئي هي سڀ پرتئي، توڻي مريد صغير ڪبير طالب مان. يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله. بخت جو چمڪي ستارو، حاضري جو ٿئي اشارو. اچي ڏسان اوهان جو روضو پيارو، اچي ڏسان اوهان جو روضو پيارو. لهي وڃي دل تان مونجهارو، يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات عليڪ صلوات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب ڪريم اڄوڪي محفل جو ثواب يارهين شريف ننگر نيازن جو ثواب الله سائين پهرين پنهنجي دربار ۾ قبول فرماء انهن جي طرفان جن هن محفل جو انتظام ڪيو آ. الله سائين انهن جي طرفان پنهنجي محبوب جي بارگاھ ۾ قبول فرماء. مديني جي سائين جا والدين شريفين رسول دو جهان صلي الله عليه وسلم جون ازواج مطهرات آل پاڪ اصحاب سڳورا تابعين تبع تابعين جميع مشائخ عظام جميع علماء ڪرام بالخصوص يارهين واري پير پيرن جي پير بادشاھ پير جي دربار ۾ قبول فرماء. سائين جا والدين، سائين جا استاد، سائين جا مرشد، سائين جا شاگرد، سائين جا مريد، خليفا، عقيدتمند ڏينهن قيامت تائين يارهيون ڪارهيون ڪرڻ وارن جي دربار ۾ قبول فرماء. الله سائين حاجي شيدي ڳوٺ کان جيڪي به تنهنجا ٻانها ٻانهيون گذاري ويا آهن انهن جي روحن کي ثواب عطا فرماء. جميع المؤمنين، جميع المؤمنات، جميع المسلمين، جميع المسلمات جي دربار ۾ ثواب قبول فرماء. الله پاڪ پنهنجي حبيب جي صدقي سهڻي بادشاھ پير جي صدقي اسان جون مڙئي مشڪلاتون آسان فرماء. اسان جا مرض قرض سڀ اسان کان دفع فرماء. اي الله سائين اسان تي نگاھ ڪرم فرماء. صغيرا ڪبيرا گناھ معاف فرماء. اسان جي رزق روزين ۾ واڌ ۽ برڪت فرماء. هن علائقي تي مينهن برسات وساء، هن علائقي تي باران رحمت نازل فرماء، جتي جتي آسماني مينهن جي ضرورت آ اتي مينهن وساء، اي الله اسان جا جيڏانهن پير هجن اوڏانهن خير هجن، بحق بحرمت محمد وآل محمد صلي الله عليه وسلم. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك.